دراہبات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ جتائیں درشانداب ءِ شاعر ناصر بشیر ءِ شعرانی اولمی کتاب ماہ زمین ءِ پیشگاہیں۔ نبشتہ و خیال اسحاق خاموش ئیگاں و منت و مہروانی قاسم لبزانکی مجلس بلو مند ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند اشکام ئیگ انت۔ ماہ زمین ءِ پیشگاہیں۔ ہمک بنی آدم وتی ذات ءِ تہا یک شہرے ءِ ارزشت ءَ داریت کہ آئی ءِ وتی یک جدائیں راجدپترے، وتی دود و ربیدگے، وتی موسمے، بلے آئی ءِ پجار گوں آئی ءِ دلبند ءَ بستگیں ماڑیانی بندگ ءِ وڑ و ڈول، دگ، باگ، چارراہ و دمکاں گوں بیت۔ گوں ہما مرگاں ہم کہ ہمک سہب چری چری کننت و شہر ءِ چاگرد ءَ یک وشیں زیمرے مان شانت۔ گوں ہما موسماں اوں کہ نوک و کوہن باں۔ ہئو، ہمک بنی آدم ءِ ہستمان ءِ تہا اے ہست انت کہ چریشی ءَ آئی ءِ شخصیت ءِ قد و بالاد گوں جوانی ءَ گیشاں۔ ماہ زمین ءِ پیشگاہ انت کہ ما واناں، گوشئے ما یک نوکیں شہرے ءِ سیل ءَ در اتکگاں۔ انچیں شہرے کہ وتی ویرانگی ءِ ہال ءِ سرا انگت ءَ موتک آرگا انت۔ انچیں شہرے کہ بنی آدمی جوزگاں وت پچ پچیں چادرے مانپوشتہ و کسی ءِ ودار ءَ نشتگاں۔ انچیں شہرے کہ اودا ربیتانی شررنگی تبانی بدرنگی ءَ چیر ترینتگ انت۔ انچیں شہرے کہ موسمانی لاڑکی بے کماری ءِ عذابانی دیمپان انت۔ ماہ زمین ءِ پیشگاہیں ورنائیں شاعر ناصر بشیر ءِ شعرانی بنگیجی وانگی انت کہ سال 2014 ءَ چہ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ کہ پہ نوکیں عہد ءِ شاعری ءَ جوانیں گیشی یے۔ ہستیں عہد ءَ وہدے آشوب ءِ سیاہ گوات ءَ مانشانتگ و تاں مئے لوگ ءِ چانٹ ءَ سر بوان ءَ وتا مئے ارواہانی تہا شنگی کتہ و ما واہشت و ارمانانی حصار ءِ تہا ساہ کشانیں۔ اے کلیں سر و پر و بدلی ناصر بشیر ءِ شعری پگر ءِ بالاد ءِ بہر جوڑ بوتگ انت۔ بلے اے کلیں چیزاں ابید، اے کلیں ڈکھ و دلپروشیاں ابید، اے شاعر ءَ وتی درشانداب و لبزانی گچینکاری، اے شاعر ءَ وتی درشانداب و لبزانی گچینکاری جوزگی رنگے ءَ دیم ءَ نیاورتگ و نوکی ءِ اوگام و نعرہ نہ جتگ، پمشکا مارا ناصر ءِ شاعری ءِ تہا آژنائی یے گندگ بیت۔ انچیں کشکے گندگ ءَ کئیت کہ گوشئے ما ہر روچ چہ ہمے کشک ءَ روین و کائیں، کشک روچ پہ روچ نوکتر بوان بیت۔ ناصر ءِ شاعری ءِ تہا بنکی مناکانی تہا بنی آدم ءِ ڈن و باتن ءِ انچیں سرحال سرکش انت کہ اشانی تہا جتا و ہواریں ردا بنی آدم ءِ وڑ وڑیں تب، شان و مزنی، ہاک ءِ مہر، بنی آدمی کہلوانی پادمالی و وہد ءِ انچیں اندوہ ہوار انت کہ اے درست گوں مرچیگیں بنی آدم ءَ ہمگرنچاں و بنی آدم ہمے جاورانی نیام ءَ زند گوازینان انت۔ ناصر ءِ اے کسانیں مدت ءِ شاعری ءَ من ءَ انچو گمان بیت کہ انچیں سفرے ءَ بوتگ کہ ہمے کسانیں مدت ءِ سفر ءَ آئی ءَ دنیا گولتگ، بلے آئی ءِ ہمساہگاں اوں سما نہ بوتگ کہ ناصر ءَ اے سفر ءَ چنچو پند برتگ، چنچو موسم دیستگ، چنچو مارشتانی ساہگ ءَ نشتگ و دم کتگ۔ اے چیز ءِ پہمگ ءِ خاطرا مردماں یک مزنیں لبزانکی کتہ کاری ءِ حاجت کپی۔ یک زندے پہ شعری لبزانک ءَ ندر کنگ کپی۔ ہیالانی درشان کنگ ناصر ءِ مزنیں کمالے، آئی ءِ امیجری انت کہ آ گوں لبزاں یک انچیں چاگردے ٹہینیت کہ برے اشی تہا ابرمی رنگ گندگ بنت و برے کینوس ءِ سرا برش کشتگیں نقش۔ دل پناہ دات من تئی چم ءِ تہا، پر خرید انت مارا لوگ و در نبی۔ یا گلزمین پرشتگیں دیوالے گشئے، سر بکش آزمان ظاہر بی۔ ناصر ءِ دگہ شری ایش انت کہ آ لبزاں چو پلی ءِ شنک و کرزاں مانریچ نہ کن۔ آ گوں لہتے لبزاں وتی خیالاں درشانیت و وتی کارا ءَ کن۔ دراہیں شررنگی ترا امبازاں، من ترا چون وتی دل ءَ ندیاں۔ یا تو دنیا ءِ نگاہاں پولگا ئے، وتی جند ءِ تہا شوہاز مارا۔ ناصر اے وہدی شاعری ءِ ہما منزل ءَ سر انت کہ مردم دراجیں مدتی ءِ سفر ءَ رند اے جاگہ ءَ سر بیت۔ شاعری باز گرانیں چیزے و ارزانیں چیزے ہم۔ ارزان اے واستا کہ مرچی ترا ہمک نیمگ ءَ شاعر گندگ ءَ کئیت۔ مردم ہمے گوشنت کہ مرچی تو سنگے لیٹین ئے ترا شاعرے دست کپی۔ بزاں ہر کسا کہ دگہ دزگٹی یے نہ رسی، آ شاعری بکن۔ ارزان انت پہ ہماہاں کہ شاعری ءِ جندا پوہ سرپد نہ باں، بلے بیا کہ مشکل انت ہمے خاطرا پہ ہماہاں کہ شاعری ءِ نازرکیاں زاننت و سرپد باں۔ مرچیگیں چاگرد ءِ تہا بازیں کساسی ءَ شاعر بہ بنت و ہمے بازیں رمب ءِ تہا اگاں کسی ءِ جتائیں دروشمے سہرا بہ بیت و پدا ہمے جتائیں داب و دروشم ءَ برجاہ بداری، گڑا ہمے شاعری ءِ وانگ انت۔ منی خیال ءَ ناصر بشیر ءَ سوبمندی دیستگ و شاعری ءِ رمب ءَ دیما انت و وتی جتائیں درشاندابی برجاہ داشتہ۔ اگاں ما شاعری ءِ تہا ناصر ءِ سرحالانی گچین ءَ بچاریں تہ آئی ءَ شاعری ءِ تہا وتی جند ءِ گپ ءَ ابید وتی کش و کر ءِ چاگرد ءِ ہمک روچی زند ءِ سرحال ہم ہوار انت۔ کرد بنی آدم ءَ را پیش داری، جند ءِ ساہگ سفر نہ کن گوں من۔ یا تو ملک ءِ واجہ ئے نہ سربرانی واہند ئے، مئے جو ءِ آپ چیا تئی ڈگار ءَ بجنائیں۔ من اے گوشگ نہ لوٹاں کہ مردم چونیا شاعر جوڑ بیت، بلے من الما اے گوشاں کہ اگاں کسے ءَ ہچبر گرماگی نیمروچاں آزمان ءِ رنگ نہ دیستہ و ہمے وہدا پچانی تہا کلیانی توار اش نہ کتگاں، ہامین ءِ نیمروچاں مچکدگاں کروچانی لنٹانی سرگ و گوات ءِ شیکگ نہ دیستہ، زمستانی سرشپاں لوگانی روکیں چراگ نہ دیستگاں، اگاں کسی ءَ مات مہریں گلمات ءِ پریاد و زاری نہ اشکتگاں، اگاں کسی ءَ ہونانی تچوکیں جو دیستگ و چم نہ بستگاں، اگاں کسی ءَ موسماں گوں تران نہ کتہ و کسے گوں وتا زہر و وشاں نہ بیتہ، گڑا ہچبر کسی ءِ مارشت چو ناصر بشیر ءَ رست و مزن و پختہ بیت نہ کناں۔ زند ءِ سفر ءَ بازیں واہگ و ارمانے گوست ءِ بازیں منزلاں پشت کپاں یا گار و بیگواہ باں۔ اپسوز کہ زند ءِ کشک ءِ کنڈگ برز انت و یک ڈول ءَ سرکپگی انت۔ اگاں اے زند ءِ سفر بنی آدم ءِ جند ءِ کش و کراں پر بہ ترتیں تہ بلکیں مردم گوں وتی واہشت و واہگی ءَ دچار کپتگ ات۔ گڑا مردم ءَ وتی عمر ءِ زیان بوگ ءِ اینچو رنج نہ بیتگ ات۔ چو کہ شاعری منی رگ و بنداں گوں ہواریں، گوں من بچکندی، منی گوشاں ہلوت کاں، پمشکا جوانیں شاعری مدام گوں من تران کنت و منا جیڑگ پرمائی۔ اگاں ناں کسی ءِ شاعری ءِ سرا نبشتہ کنگ منی وسی کارے نہ انت و پدا ناصر بشیر ءِ شاعری ءَ اے سند ءِ ضرورت نہ انت کہ آئی شاعری وتا برجاہ دارگ ءِ چچو توان و تاگت داری۔ و نئے کہ دراجیں نبشتانکے لازم انت کہ آئی ءِ شاعری چنچو شیشار و پدر و مان نگیشوک انت و گوں وانوک ءِ دل و ارواہ ءَ تران کنت۔ اے چیز ءِ مستریں منانک ماہ زمین ءِ پیشگاہ انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و بلوچستان میزران بات۔